الله الرحمن الرحیم من کانا سوک چوی یظنو گمان دده اللہ ینصره اللہ چچر با امدادنکی اللہ دی پیغمبر فی دنیا کے والآخرت فآخرت کے فلیمدد بسبب الى السماء وگدد کزان لرا یورسی اسمان تا ثم لیقتا بیا دی پری کی یا بیا دی زان پانسی کی فلینظرو دی گوری آلیو زبان نکیدو چه آیا ختموی چل ددو ما یعیز آغا چه دی غصه کردیم وکذالک دارنگی انزلناو نازلو منگ دی لرا آیات بینات دلائل سپا سپا وان اللہ یقینا اللہ یادی ہدایت کئی میوری چالر چوغاڑی ان الذین یقینا کسان آمنو چی مان روڑ دے والذین واغ کسان آدو چی یهودیان دی والصابین و صابین والنصارى ونصارى عیسایان والمجوسا او آتش پرست والذین وغکسان اشرکو چه مشرکان دی ان اللہ یقینا اللہ یفصل بینهم فیصلہ بو کی پمنز دے کی یوم القیامت پرز قیامت ان اللہ یقینا اللہ علی کل شئین شہید پاری اسیز باندی گواہ دے علم تر آیات نگوری ان اللہ یقیناً دی اللہ لرا ان اللہ یقیناً اللہ یسجد لہو تابید دی اللہ لرا من آسوک فی السماواتی جدی پاسمانونو کے ومن فی الارض اواغا جدی پزمکو کے والشمس نور والقمر والسماء والنجوم والستوری والجبال وغرنا والشجر ووني والدواب او زند سر وكثير او دير من الناس دخلقنا وكثير او دير حق عليه العذاب چه ثابت شوی دا پدی بانی پیسل دا عذاب ومن يهن الله چال رجس پکی اللہ فما له من مکرم ننشت دلرا سوکی ذات ورکون کے ان اللہ یقین اللہ یفعلو کئی ما یشاء غچو غاڑی